اي عالم د محضر د داس خبر یانو کلا مکان کلا لا مکان شي زما دل کلا مکان کلا لا مکان شي زما دل اي عالم د محضر د داس خبر یانو کلا مکان کلا لا مکان شي زما دل کلا مکان کلا لا مکان شي زما دل کلا دغا کلا کلا شیتری نہ بلورتا شیت ذات په غیر مدر کا تینا پورتا یو صدف دشی یو صدف دشی پجعل زید دو خوبانو عالمی اسرار په دغا شان شي زما دل عالمی اسرار په دغه شان شي زما دل اے عالم د محور د داس خبر یانو کلا مکان کلا لا مکان شي زما دل کلا مکان کلا لا مکان شي زما دل دے واجب اول دویم دے ممکن الوجود دے پا ارتقا عالم رمز تا مقصود دے واجب اول دویم دے ممکن الوجود دے پا ارتقا عالم رمز تا مقصود و رب ملتقا رب ملتقاك ملاقات عارفانو زيد مكارم د رحمان شي زمان دل زيد مكارم د رحمان شي زمان دل اي عالم د محضر د داس خبر يانو كلا مكان كلا لا مكان شي زمان دل او کلا مکان کلا لا مکان شی زما دل عالم لاہوت کے الہی خی اثر دے شوے ملاقات دا پا حبیب او دا اکبر دے عالم لاہوت کے الہی خی اثر دے شوے ملاقات دا پا حبیب او دا اکبر دے پورت دی بشانا پورت دی بشانا مراتب د عاشقانو زرزلا د دوینا دی قربان شی زما دل زرزلا د دوینا دی قربان شی زما دل اے عالم د محضر د داس خبر یانو کلا مکان کلا لا مکان شی زما دل کلا مکان کلا لا مکان شی زما دل یما عبداللہ دا ادب دفن ہما یما زاد پاک حبیب پا صفتنو کی یکتا یما یما عبداللہ دا ادب دفن ہما یما زاد پاک حبیب پا صفتنو کی یکتا یما پاتی بشاہیل پاتی بشاہین دا عقل شی دا شاعرانو پاس کئی خطو تا نرد بان شی زما دل او پاس کئی خطو تا نرد بان شی زما دل اے عالم د محضر د داس خبر یانو اے عالم د محضر د داس خبر یانو کلا مکان کلا لا مکان شی زما دل کلا مکان کلا لا مکان شی زما دل